اور وصال توں بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم سیدہ خدیجۃ الکبریٰ دی قبر تے رکن۔ ثابت ہے دفن توں بعد قبر تے رکݨا نبی دی سنت ہے۔ اللہ دے رسول رکن، نبی سئیں دے اکھاں چوں آنسو نکلن۔ اصحاب رسول عرض کیتی، آقا کیوں پئے روندے وے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائے، سیدہ خدیجۃ الکبریٰ کوں اساں دفن کیتے، ایندا منہ قبلے دو ہا، میں نبی قبر تے کھڑے تھی کے ݙیہدا پیاں، سیدہ خدیجۃ الکبریٰ سدھی ستی پئی ہے۔ جبریل امین حاضر تھئن، اقرأ علیک السلام، محبوب، رب تہاکوں سلام پیا ݙیندے۔ سلام توں بعد پیغام پیا ݙیندے، پیارے، تساں دفن کیتے، ایندا چہرہ قبلے دو کیتے وے، اور میں رب سیدہ خدیجۃ الکبریٰ کوں سدھا لٹائے۔ کیوں؟ محبوب، تہاݙی رفیقہ حیات ہے، ایندے رخسار کوں مٹی لڳے، میں رب دی غیرت گوارا نہیں کریندی۔ مسلمان سوچیں، سوچیں، اے میرے مسلک دا مسئلہ ہے، اے اہل سنت والجماعت دے عقیدے دا مسئلہ ہے۔ جیڑھے نبی دی ہک بیوی سیدہ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا، آپ دے چہرے پاک کوں مٹی لڳݨی خدا گوارا نہیں کردا۔ نبی دی ݙوجھی بیوی سیدہ عائشہ الصدیقہ، میری تے تہاݙی ماں، اوندے بستر تے کوئی غیر آوے ہا، اللہ دی غیرت کیویں گوارا کرے ہا؟ جیویں ساݙا عقیدہ ہے نا بھائی، ساݙا، ایویں شیعہ دا جیڑھا عقیدہ وے، او سݨ گھنو۔ شیعہ جیڑھا وی زواری تے ویندے نا، زواری تے، اوکوں آہدن تربت کربلا دا کفن گھن آوائے۔ ایویں نا، شیعہ دا آہدن نا، تساں سنی وی آہدے وے۔ سنی وی ایہا ڳالھ کریندے وے، زواری تے ویندا پئیں کفن گھن آویں۔ ایویں ڳالھ ہے۔ میں کئی مردیں دے بارے سݨے جنہاں کوں زواری تے ڳئن اور تربت کربلا دا کفن گھن کے آئن اور سنیاں کوں پوائے نے، انہاں کفن دے بارے تہاکوں پتہ کوئی نہیں، اے کفن میں گھن آیا۔ کھول کفن۔ اے کربلا دا کفن ہے۔ اے کربلا دی مٹی دا کفن ہے۔ اے میں تہاݙے سامݨے پڑھدا ہاں، صدا ڳیا ونڄے، چھوڑ۔ اے 12 اماماں دے ناں لکھے پئن۔ کفن بتربت کربلا، دعائے جوشن کبیر، زیارت عاشورہ۔ اے لکھدے، ایں کفن دے وچ، فلعن اللہ امۃ اسست الاساس الظلم الجور علیکم، ولعن اللہ امۃ دفعتکم عن مقدمتکم۔ اے لکھدے، لعنت ہووے اوں آدمی تے جئیں سیدہ حضرت فاطمۃ الزہرا دے مقدمے کوں رد کیتا ہا۔ اے شیعہ دا دعویٰ ہے کہ صدیق اکبر دی عدالت دے وچ سیدہ فاطمۃ الزہرا ڳئی ہے، آہدی، نانا ابو بکر، میرے بابے دی وراثت دا باغ فدک میکوں ݙے۔ تے سیدنا صدیق اکبر فرمائے، ایں فدک دے بارے کوئی ثبوت پیش کر۔ آپ ثبوت واسطے خط چا کے ڳئی ہے، جیڑھا نبی سئیں لکھ کے ݙتا۔ راستے حضرت عمر ملن اور سیدنا حضرت عمر او خط کوں پھاڑ ݙتے۔ اے لکھدا پئے، جئیں سیدہ دے مقدمے کوں دفع کیتے، رد کیتے، اوندے تے معاذ اللہ لعنہ ہو، عمر دے اتے لعنت ہے۔ اے کفن دے اتے اے لکھدا پئے۔ حالانکہ یاد رکھے، اس دور دے وچ وی بے حیائی دا دور، عیاشی اور عریانیت دا دور، کوئی باحیا عورت عدالت دے وچ نہیں ویندی۔ آہدی ہے، موت قبول ہے، عدالت قبول نہیں۔ نبی کی لخت جگر سیدہ فاطمۃ الزہرا چند کھجوروں کی خاطر ابو بکر کے دربار میں کیسے گئی؟ یہ سوال ہی پیدا نہیں ہوتا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت۔ اللہ دے رسول سیدہ دے گھر تے ڳئے تے آپ اڑدی تے ڈھاندی ہے، اڑدی تے ڈھاندی ہے۔ نبی سئیں فرمائے، ما لیا یا فاطمہ، سیدہ کیا ہوئے؟ عرض کیا، آقا 17 دن دی بکھی ہاں، نکاہت تے کمزوری ہے، دل کریندے اٹھی کے نماز پڑھاں، نکاہت تے کمزوری دی وجہ کول ڈھہہ ویندی ہاں۔ نبی سئیں فرمائے، کیا ارادے؟ عرض کیا، آقا ہݨ اتنی غریبی برداشت نہیں تھیندی۔ اللہ دے نبی فرمائے، سیدہ مصلیٰ اٹھا۔ آپ جا نماز اٹھے، ساری زمین دا ٹکڑا سونا بݨا ہویا۔ جنہاں دی اتنی بڑی مالکیت ہے۔ اور قیامت دا ݙیہاڑا، قیامت دا جامع صغیر ہے، قیامت دا ݙیہاڑا اعلان ہوسی، اے نبیو، صدیقو، شہداؤ، گردنیں جھکاؤ اور آنکھیں بند کرو، نبی کی بیٹی فاطمۃ الزہرا یہاں سے گزر رہی ہے۔ اے اہل سنت والجماعت دا عقیدہ اے۔ تعریف اساں کریسے اہل بیت دی یا او کریندن؟ اے توہین ہے کہ سیدہ فاطمۃ الزہرا دربار ابو بکر میں گئی۔ ہماری شیعہ کی مستند کتاب، قرآن کے بعد جس کا درجہ ہے وہ بخاری ہے، اور بخاری شریف کے اندر یہ حدیث ہے، ارسلت فاطمہ الی ابا بکر، سیدنا ابو بکر صدیق نے قاصد بھیجا، خود نہ گئی تھی، قاصد بھیجا۔ اور جب سیدنا صدیق اکبر نبی دی حدیث سݨائی ہے تو سیدہ فاطمۃ الزہرا خوش تھئی ہے۔ مسلمانو، اچھا سوچو، اے اتنا بڑا اجتماع کثیر ہے میرے سامݨے، میں نبی دی حدیث سݨاواں، تساں خوش تھیسو یا ناراض؟ سارے بندے۔ اچھا، جیڑھے آہدے تساں خوش تھیسو نا، او ہتھ چاون۔ ماشاءاللہ، سارے سنی ہن۔ تے ݙسو، ابو بکر سیدہ فاطمۃ الزہرا کوں نبی دی حدیث سݨائی ہے، سیدہ ناراض تھی ڳئی ہے؟ ہائے، سوچو تے مسلمان۔ او حدیث توں تے ناراض تھئی ہے کہ تیں میکوں بابے دی حدیث کیوں سݨائی ہے؟ آج اس دور کی باحیا بچیاں باپ اور ماں کی خاطر قطع رحمی نہیں کرتی۔ سیدہ فاطمۃ الزہرا اپݨے نانے دے نال قطع رحمی کیتی ہے۔ نانے دے نال۔ جے خاندان دی تعریف ہے کہ معرکہ کربلا دے وچ سارے اہل بیت شہید تھی ڳئے، ہکو امام زین العابدین باقی بچا۔ ایویں ہے نا؟ ہک قاتل دے اتے یزید ناراض تھئے تے او اتھوں چھپ چھپ کے امام زین العابدین دے کول مدینے دے وچ آئے۔ ترے ݙیہاڑے رہے، آپ اوندی ترے ݙیہاڑے مہمان نوازی فرمائی نے، خدمت کیتی نے۔ تریہے ݙیہاڑے جیلے ونڄݨ لڳے، آپ گھر ڳئے، پاݨی دی مشک آ کے ݙتی نے، فرمائے توں میرا مہمان ہے، رستے وچ پیاس لڳسی، اے مشک پاݨی دی، پاݨی پیویں۔ آپ ٻئی تھیلی ݙتی نے، فرمائے ایندے وچ کھجوراں ہن، بکھ لڳی تاں کھجوراں کھاویں۔ ٻئی تھیلی ݙتی نے، فرمائے ایندے وچ ستو ہن، رستے وچ بکھ لڳی تے ستو بݨا کے پی چھوڑیں۔ او چند قدم چائن، رک کے پیچھے مڑ کے آہدے، امام زین العابدین، تساں میکوں پہچاݨا نہیں؟ آپ فرمایا، میں تیکوں پہچاݨے۔ او آکھے، سئیں پہچاݨدے تے اے سلوک نہ کرو ہا۔ آپ فرمایا، تیرا ناں فلاں ہے، تیرے پیو دے ناں فلاݨا ہے۔ تو ہی تو جوان ہے کہ حضرت علی عباس کو تو نے تیر مارا اور تیرے تیر نال حضرت عباس دے بازو کٹے ہن۔ اور تو ہی تو جوان ہے کہ حضرت علی اصغر کوں تیر مارا ہاوی، ماں دا پیتا ہویا ݙودھ وی اوندا ٻاہر آ پیا۔ او آکھے، حضرت سارا کجھ ڄاݨݨ دے باوجود اے سلوک کیویں؟ آپ فرمائے، وہ کردار تمہارا تھا، یہ کردار ہمارا ہے۔ میں مختصر، کیونکہ میں اپݨے مہمان کوں دعوت ݙیوݨی ہے، اے اڳے لکھدے، اے کفن دے وچ بنو امیہ جتنے ہیں انہاں ساریاں تے لعنت، معاذ اللہ۔ لا اللہم العن ابا سفیان و معاویۃ منک اللعنہ، ابو سفیان پر بھی لعنت اور امیر معاویہ پر بھی لعنت۔ یاد رکھو، اے کفن پتہ نہیں میں کتھوں منگائے، کربلا توں کیویں منگائے۔ غالباً 120 سال دی عمر دے وچ بکھو موجی دا وصال تھئے، ایویں ہے نا سئیں؟ اور سنی بندہ، اور آخر تک اذان تے نماز پڑھدا رہ ڳئے۔ اوں اے کفن منگوایا ہا، اتفاق جنہاں فوت تھئے، بھائی کوں اے ڳالھ اساں کیتی اساں کہ قبرستان ایندے وچ دفن تھیساں۔ کیوں؟ رات ݙینہہ قرآن پڑھیندے۔ او اتفاقاً میں اوں موقع تے اتھاں موجود ہامی، جیلے کفن آئے تے میں کفن دی تحریر پڑھی ہے، میں کہ اے کفن جیڑھے میت کوں پوایا ونڄے، اوندا جنازہ پڑھݨا وی جائز نہیں، مسلماناں دے قبرستان دے وچ دفن کرݨا وی جائز نہیں۔ اچھا، میں تہاکوں پچھداں، اڄ علماء ٻیٹھے ہوئے، بزرگ ہیوے، دوست ہیوے، جنازہ پڑھݨ والے ہیوے، اگر جنازے تے ونڄ کے صرف میت دا منہ ہی ݙیہدے وے نا، ایں تاں کوئی نہیں کہندا بھئی ذرا میکوں کفن ݙکھاؤ۔ تے جیڑھے کوں ایجھا کفن پوائی پئے ہوون، زندگی دی نمازاں تے عبادتیں برباد ہن۔ انما الاعمال بالخواتیم، انسان دے عمل دا دار و مدار انسان دے خاتمے تے ہی وے۔ یاد رکھے، ساری زندگی خدا دی زمین تے سجدے کرے، لیکن مردے ویلے ایجھا کفن پوایا ونڄے جیندے صحابہ تے لعنتاں ہوون، سیدنا امیر معاویہ تے ہوون۔ تساں اوویں ادھے ملے کھڑے وے۔ اے ہݨ جو کونڈے پڳائے وے، اے کیڑھی خوشی چ پڳائے وے؟ 22 رجب کوں نہ امام جعفر صادق دی ولادت ہے، نہ امام جعفر صادق دی شہادت ہے، پھر کونڈے کیویں ہن؟ یا تاں ولادت ہووے یا شہادت ہووے۔ 22 رجب کوں میݙے تے تہاݙے ماموں سیدنا حضرت امیر معاویہ دا وصال تھئے۔ اور امیر معاویہ کون ہن؟ کاتب الوحی ہن۔ جے امیر معاویہ کوں بھونکسو، قرآن تے ایمان چاوݨا پوسنے۔ جے قرآن تے ایمان رکھسو، امیر معاویہ کوں نبی دا صحابی اور کاتب الوحی منݨا پوسنے۔ جے آکھو جے قرآن کوں لکھݨ والا بندہ غلط ہا تو قرآن کیویں صحیح بݨ سڳدے؟ جے قرآن کوں آکھسو کہ قرآن اللہ دی سچی کتاب ہے، یقین کرݨا پوسی کہ امیر معاویہ کاتب الوحی ہے، ساݙا ماما ہے، نبی دا سالا ہے، ام حبیبہ رضی اللہ تعالی عنہا دا سڳا بھائی ہے، ابی سفیان دا پتر ہے۔ اور یاد رکھے، سیدنا حضرت امیر معاویہ وہ جنتی ہن جیندی بشارت آپ دے میرے نبی زندگی دے وچ کئی دفعہ عطا فرمائی دی ہے۔ فرمایا امیر معاویہ جنتی ہے، اور صرف جنتی نہیں فرمائے، آپ فرمائے اے اللہ امیر معاویہ کوں ہدایت عطا فرما اور ایندے ذریعے میری امت کوں ہدایت عطا فرما۔ نبی دی دعا رد تھیندی ہے؟ پچھ قرآن کولوں۔ نبی سئیں اکھ چاوے خدا قانون بدل ݙیوے۔ تے بخاری دی حدیث، نبی سئیں ݙٹھے ہک بندہ دعا ٻیٹھا منگدے، اللہ شہادت دی موت ݙے۔ حضور ہک جملہ فرمائے، وجبت۔ اوکوں اللہ شہادت عطا فرمائی۔ الاصابہ فی تمییز الصحابہ میں امام ابن حجر عسقلانی فرمیندن، خدا دی زمین تے ہک بندہ نبی دے صحابہ چوں گزرے، جیندا ناں شیخ رتن ہندی ہے۔ او نبی سئیں کوں مونڈھے تے چا کے ایویں نالے توں پار کیتا ہے، تے اللہ دے رسول فرمائے، شیخ رتن، اللہ تیری عمر ودھاوے۔ حضور دا ہک دفعہ جملہ ٻولݨا۔ امام ابن کثیر فرمیندن، خدا دی زمین تے 700 سال تک شیخ رتن ہندی زندہ رہا۔ نبی دے کئی صحابی اتنی عمر نہیں پاتی جتنی شیخ رتن ہندی پاتی ہے۔ اور بہت سے جو تابعین ہن، تابعین، او صرف وہ تابعین ہن جنہاں شیخ رتن ہندی دی زیارت کر کے اور تابع رسول کریم دے بݨ ڳئے۔ بہرحال، میں خطاب نہیں کرݨا، اے ڳالھ تہاکوں سمجھاوݨی بڑی ضروری ہے۔ اڄ توں بعد کفن دے بارے خاص خیال کریسو، اور جیڑھا امام ڄاݨدا ہووے کہ ایں میت کوں اے کفن پوایا پئے، سݨ گھنو میری ڳالھ، اے کفن، او امام دا جنازہ پڑھاوے، او امام دے پچھے نماز پڑھݨی جائز نہیں۔ میں آخری ڳالھ پچھداں، میں علماء آپ سے بھی پوچھ رہا ہوں، ایسے کھولیں قبریں نا، کتنے مردوں کے یہ کفن ہیں جو ہمارے سنی قبرستان میں دفن ہیں؟ اور یہ تحقیق آپ کا حق بنتا ہے۔ قرآن بیان کرتا ہے کہ منافق کا جنازہ مت پڑھیں، تو منافق ہے تو کافر ہے۔ اور حکومت پاکستان سے بھی ہم پوچھتے ہیں، سیکورٹی والوں سے میں پوچھتا ہوں، یہ تو ہمیں کہتے ہیں کہ علامہ یوسف رضوی نہ آئے، حالات خراب ہو جائیں گے، ضلع لیہ کے اندر ہم امن چاہتے ہیں۔ میں کہتا ہوں سیکورٹی والیو، آج نہیں کل تمہیں عدالت خدا میں جواب دینا ہوگا۔ یہ امن ہے؟ یہ تو مردوں کے ساتھ بھی زیادتی ہو رہی ہے۔ انہوں نے قرآن کے ترجمے غلط کیے، ہم خاموش رہے۔ انہوں نے حدیث میں ہیرا پھیری کی، ہم خاموش رہے۔ زندوں کے ساتھ غداری کی، ہم خاموش رہے۔ اب مردوں کے ساتھ کر رہے ہیں، اب بھی ہم خاموش رہے۔ وہ قتل بھی کرتے ہیں تو چرچا نہیں ہوتا، ہم آہ بھی کرتے ہیں تو ہو جاتے ہیں بدنام۔ وہ قتل بھی کرتے ہیں تو